دلبڈی ءَ آہانی مدد ءِ خاطر ءَ یک کسے مالی کمکے جار جتگ ءَ۔ ڈاکٹر عبدالمالک صاحب ءِ وژن ایں کہ ہر وقت ما لوٹیں کہ گراؤنڈ آباد بہ با۔ صاحب ءَ 30 ہزار روپی داتا، ہزار۔ سرکٹ ہاؤس تربت میں کرکٹ ایسوسی ایشن ضلع کیچ کے تحت ایک پروقار تقریب منعقد ہوئی، جس میں ضلع کے 30 رجسٹرڈ کرکٹ کلبوں کے کپتانوں میں کیش چیک تقسیم کیے گئے۔ یہ مالی معاونت سابق وزیر اعلیٰ بلوچستان، نیشنل پارٹی کے مرکزی رہنما اور ایم پی اے ڈاکٹر عبدالمالک بلوچ کے خصوصی فنڈ سے فراہم کی گئی، جس کا مقصد نوجوانوں کو مثبت سرگرمیوں کی جانب راغب کرنا ہے۔ پروگرام کے مہمان خصوصی میئر تربت ملک شیر قاضی نے چیک تقسیم کیے اور ڈاکٹر عبدالمالک بلوچ کی کھیلوں میں دلچسپی کو سراہتے ہوئے اعلان کیا کہ آئندہ میونسپل کمیٹی کے بجٹ میں کھیلوں کے لیے باقاعدہ فنڈ مختص کیا جائے گا۔ انہوں نے گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا۔ ڈاکٹر صاحب ءَ کہ وتی پی ایس ڈی پی ءِ تہا استیں پہ اسپورٹس مین ءَ، خاص کر استیں، مطلب کرکٹرانی واسطہ، فٹ بالرانی واسطہ، والی بال پلیئرانی واسطہ، ایسوسی ایشن ہرچی کہ استاں ادے، ہرچی کہ کرکٹ کلبز آں ادا استیں لیباں ہاں، آہانی استیں دلبڈی ءَ آہانی مدد ءِ خاطر ءَ یک استیں مالی کمکے جار جتگ ءَ۔ اور آئی ءَ را استیں مرچی، تو بگوش کہ استیں ہما کہ کمک ءِ جار جتا، آئی ءَ را استیں پورا کتگ ءَ۔ تو مرچی کرکٹ، مئے کرکٹ ایسوسی ایشن کہ استیں ڈسٹرکٹ ءِ، ڈسٹرکٹ کیچ ءِ، آئی ءَ اے پروگرام اڈ داتگ ءَ و ہما مالی کمک کہ استیں، وتی ٹیمانی سرا استیں تقسیم کتگ ات۔ تو من ایشاں دعوت داتگ ءَ، بحیثیت استیں میئر و بحیثیت استیں نیشنل پارٹی ءِ استیں یک ادنائیں کارکنی ءِ، مئے لیڈر ءِ استیں، یقیناً آئی ءِ وژن ایں کہ استیں آئی ءَ اے پیمیں کارے کتا۔ چہ تو پیشا ہم ہمائی ءَ اے پیمیں کار کتا، دگہ کس سرا منی خیال ءَ چوشیں استیں سوچے استیں نہ بوتا۔ اے درمیان ءَ اچو سال گوستا، یک مردمے ءَ یک استیں بچے ءَ یک استیں کار نہ کتا یا استیں مدد نہ کتا اسپورٹس مینانی۔ منا باز خوشی بو۔ مئے چونا دلی خواہش ہمیش ایں کہ ہر وقت اشیں پروگرام ترتیب دیگ بہ باں۔ اور اے مئے مطلب نیشنل پارٹی ءِ لیڈرشپ، اسپیشلی ڈاکٹر عبدالمالک صاحب ءِ وژن ایں کہ ہر وقت ما لوٹیں کہ گراؤنڈ آباد بہ باں، ادا لیب و گوازی شریں وڑیا بہ باں اور ما ماضی ءَ ہمیشانی شریں وڑیا مدد کتا اور دیمترا بھی نیشنل پارٹی ءِ ہمیش ایں کہ اسپورٹ مین آناں مدد کاں اور ادا ٹورنامنٹ وغیرہ ہم کنائینگ ءِ مئے پروگرام استاں۔ تو منا باز خوشی بو۔ 30 کلب مئے رجسٹر 30 کلب، 10، 20 کلب پی سی بی ءِ و 10 کلب ایسوسی ایشن ءِ رجسٹر کلب کہ بوتگاں، آہاں ڈاکٹر صاحب ءَ 30 ہزار روپی داتا، ہزار۔ و چد و پیش ہم ڈاکٹر صاحب ءَ اے اعزاز حاصل ایں کہ آئی ءَ جو استیں تربت ءِ تمام رجسٹر کلباناں 50 ہزار اور جو استیں ساری ہم وتی وزیر اعلیٰ ءِ ٹیم ءَ پدا رندا 20، 20، 30 ہزار روپی آ کلباناں داتا۔ یک برے پدا ما ڈاکٹر صاحب ءِ شکریہ ادا کناں کہ آئی ءَ پدا ہمے سسٹم ءَ را مئے کلبانی فنڈ ءِ دیگ ءَ چالو کتا۔ ما ڈاکٹر صاحب ءِ باز شکر گزار ایں کہ آئی ءَ مئے تربت ءِ جو استیں 30 رجسٹر کلب ءَ را 30 ہزار و ایسوسی ایشن ءَ را میگا 5 لکھ روپی داتا۔ ما ڈاکٹر صاحب ءِ شکر گزار ایں۔ بحیثیت میئر ما استے اے ہوں استے سنگتانا گوشتگ کہ انشاءاللہ انچو کہ کرکٹ ایسوسی ایشن ءِ مرچی پروگرام ءَ تو ما آہانا اے گپ ءَ را استے گوشت کہ ما وتی آؤکیں کہ استے منی بجٹ کہ بی انشاءاللہ اے استے نوکیں سال ءِ 2025 ٹو 2026 ءِ، 2025-26 ءِ، آئی ءِ تہا انشاءاللہ تعالی ما استے کرکٹ ءِ واسطہ یک استے فنڈ استے ایر کئیں کہ آہانی استے دلبڈی و آہانی کمک بہ بی۔ پدا آہانی گوما ننداں کہ آ استے فنڈ ءَ چہ پیما کناں، گرانٹ ءِ شکل ءَ بوت کن، گرانٹ ءَ کنن، اگاں نہ ادروائز استے سامان ءِ شکل ءَ بوت کن، چہ پیما گڑا ما آہانی گوما ننداں ڈسکس کناں انشاءاللہ۔ اور چریشی ءَ چہ ابید دگہ بچار نوجوانانی واسطہ اے انتہائی ضروری ایں کہ ما نوجوانانا انگیج بکناں ہیلدی ایکٹیویٹیزانی تہا، اور خاص کر اسپورٹس۔ بچار آ اسپورٹس مین کہ استیں، آ وتی علاقہ ءِ استیں ایمبیسڈر گوشگ باں۔ آ استے سفیر آں وتی علاقہ ءِ کہ آ استے ادا چہ رواں لیبا دگہ جاگہ یا امن ءِ پیغام ءَ براں، اودا استے تئی امیج ءَ پورٹرے کناں شریں، پازیٹیو ایں۔ تو مئے استیں کوشش ہمیش ایں کہ ما اسپورٹس مینانا استیں آنی دلبڈی ءَ بکنیں، آنی کمک ءَ بکنیں۔ تقریب میں ڈسٹرکٹ اسپورٹس آفیسر عبدالغفار دشتی، نیشنل پارٹی کے ضلعی صدر یونس جاوید، کرکٹ ایسوسی ایشن کے صدر مدثر پرویز، سابق اسپورٹس آفیسر حبیب اللہ دشتی، عبدالرحیم، نعیم عادل اور دیگر شخصیات اور کھلاڑیوں نے شرکت کی۔ مقررین نے کھیلوں کو نوجوانوں کی ذہنی اور جسمانی صحت کے لیے ناگزیر قرار دیتے ہوئے حکومت بلوچستان سے کھیلوں کے فروغ کے لیے مزید اقدامات کا مطالبہ کیا۔